مية تشرب وبقلبي لسعة عقرب. هاي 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 والله ناخذ حبيبي ولا يصير الدم. Radhula, ماما، خدا جي مار ڪونهي تون مرين ڇا نه ڪندو؟ تون پنهنجو نوڪر رکين ڪونه ٿو، اٿين ٿو ننڊ مان چانهه لاء ماني لاء حضرا حضرا. دماغ خراب اٿئي، پنهنجا 5 رپيا خرچ ڪري ايڏي پڪائي نه ڪندو ڪر ماما تون به. جيڪو ماڻهو وٺڻ جو 5 ڏينهن رکين ٿو ڀڄائي وجهين ان کي. آئون تنهنجو نوڪر ٿوري آهيان جيڪو تو سڀ ڪري کارايان. تو ڪهڙي ڳالهه چيو ٻڌائين، توکي مون چيو پاڻي گلاس پيار. ها ته اهو ئي ته ڪم چوان پيو نه، پاڻي کڻان چانهه کڻان ماني کڻان، تنهنجو نوڪر ٿوري ڪو آهيان آئون، جا پگهار ڪو ڏي مون کي رک پنهنجو ماڻهو. پاڻي پيار خدا جي مار ڪونهي مرين ڪونه ٿو. ها لت ماما جي ڪا عزت ئي ڪونهي هن گهر ۾. آئون ته همراهه پنهنجو گهرايان. هن ابا کي سدائين نمبر بند هوندو آهي. عبدالله هن کي ٿو چوان، هن کي ٿو چوان، هاڻي ماڻهو ڳولي. عبدالله ڇا آهي ماما کي ڪاڪڙو ڪرڻ پيٽ مچ خدا جي مار پڙي ڪو جي تو مان جھليا آهيون. تنگ ٿي ويو آهيان يار آئون ماما، تنگ ٿي ويو آهيان سچي ۾. تون پنهنجي ماڻهن جو بندوبست ڪر ماما، مون کان ڪونه ٿي پئي يار. آئون تنهنجو آئون پاڻ آئون ڪريان ٿو بندوبست پنهنجو، تون منهنجي ڳالهه ته ٻڌ. ٻڌاء ٻڌاء. ته بلڊ پريشر نه هاء ڪر. ٻڌاء تڪڙو ٻڌاء. ڪم نٿو ڪرڻ ئي نه. ماما آئون تنهنجو ڀيڻ آهيان، تو سان گڏ رهيو آهيان ته ڪم ڪرڻ وارو ڪونه آهيان. پنهنجو پگهار جو ماڻهو گهرائي. همراهه اچي چڪو. آئون به انهيء ڪوشش ۾ لڳو پيو ڏسان ٿو ڪو جگاڙ ڪريان ٿو، جي ڪو ماڻهو ملي وڃي نه وٺي تنهنجي مٿي ۾ هڻان ٿو. منهنجي تو مان جان ڇٽي يار. بيمار ڪٿي يار؟ آئون بيمار؟ ماما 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 هي ڏس ماڻهو وٺي آيو آهيان تنهنجي لاء. رڪو ذرا ڪيئن ٿي ويو؟ ڪم ڪار جو صفا ڀلو ٿي ماما، صفا ڀلو ٿي ڪم ڪار جو. هين؟ ها ها. لڳي ته ڇوڪرو پيو. ها ته ڇوڪرو لڳي ٿو نه، ڇوڪرو ئي ڪم جو ڀلو. وڏي وڏي بنگلن ۾ ڪم ڪيائين. ها نظر ئي ڏسون ته. ها وڏا وڏا اسٽار ڪونه فلم اسٽار. ها. انهي جي گهر ۾ ڪم ڪري آيو ٿي. ها ڪم جو ڇڙڪو پيو لڳي ڇوڪرو. نه نه ڪم جو ڀلو ٿي. ها. ها ها ڪم جو صفا تيار ٿي. ها. ها من ماني کي پچائي ٿو نه. ها. مان ته چوان ٿو من ماني 6 مانيون هجن 10 مانيون هجن تون ان ڀور هڪڙو ڪونه پچائيندي. بس. ۽ چائنيز ڪول ٺهندو، چائنيز ڪول ٺهندو اهو. چائنيز ڪول. اهڙا اهڙا آئٽم پچائيندو ڇا ٿو ٻڌايان. ۽ تنهنجي خدمت اهڙي ڪندو، اهڙي تنهنجي خدمت ڪندو من توکي لکين بيماريون هجن من 5 منٽ ختم. اڌ حڪيم به اٿئي نه اهو، اڌ حڪيم به آهي. ها حڪيم به آهي اڌ. ها نه بابا حڪيم آهين نه؟ حڪيم به آهي، حڪيم به آهي. ڪيئن ماڻهو توکي ڪيئن اهڙو اهڙو مون کي ماڻهو ضرورت آهي. تون ملي. ها ماما ڏس وري بعد ۾ پڇتائيندي. اي بابا اهڙو ماڻهو مون کي ملي وڃي نه کان پگهار پگهار پاڻي تون ٽينشن ڇو ٿو ڪرين؟ 15,000 پگهار وٺندو 15,000 مهيني ۾. ها ڏيو ڏيو. ڪما ڇا ٿيو؟ صحيح آهي پوء ماما بس هن ۾ هڪ ئي خرابي آهي. ڪهڙي؟ ٻيو سڄو ڀلو آهي. ڇا ٿيس؟ ايترو ڳالهائي ڪونه ٿو سگهي، ٻيو ڪنن سان ٿورو ٻوڙو آهي. ڳالهائي ڪونه ٿو سگهي؟ نه گونگو آهي. گونگو آهي؟ ٻوڙو به آهي. ٻوڙو به آهي؟ اي پوء ڀلي آئون رڙيون ڪري ڪري ماما ڳالهه ٻڌ ڪي تنهنجي گهر ۾ سڀ تنهنجي خدمت آئون ڪريان، توکي ايڏو ڀائيندو آهيان، ماڻهو ٻاڻهو به آئون وٺيو اچان. تون منهنجو مامو آهين نه؟ ها. چيپل ته آهستي هڻي، اهڙي چيپل زور سان هڻبي، چيلهه ڀڃي ڇڏي اٿئي. ها بابا اسان پوڙهن جو بلڊ پريشر هاء ڪندي ته پوء هڻنداسين، ڇڏينداسين ٿوري. ماما تون هاڻ ٽينشن نه ڪر ٻڌين نه، تون هاڻ ٻني تان چڪر توکي هڻايان، هاڻ تون هلي گهر ۾ آرام ڪر ٻڌي، آئون ڏسان هڪڙو ٻيو آسرو آهي ماڻهو جو، وٺي ٿو چوان ان کي آئون، مون کي وري پنهنجا ڪم ڪار به ڪرڻا آهن نه. پهرين گونگو ۽ ٻوڙو کڻي آيا، هاڻ وري منڍو متان کڻي اچين، اهو ڏسجي تون ياد رکجان. ماما گس ۾ ٻڌائين مون کي اچي گونگو ٻوڙو آهي، مون کي گس ۾ ٻڌائين. خدا جي مار ڪونهي، بيمار آهين، ٽنگون رکن ئي پوء گهر ۾ سک ڪونه ٿو اچين. ۽ ڪرو هاڻي ته مري اهو منهنجي ڳچي ۾. بابا هلو. بابا سڀ پوڙهن کي ڪيرائين متان بابا. ماما بيمار آهين، خدا جي مار ڪونهي، گهر ۾ ته ويهه. اڳي اڌار تي حساب کڻان. ڳالهه ٻڌ. ها. هي ماما هاڻي جيڪو تو ڪم تي لڳايان پيو نه. ها. 15,000 رپيا پگهار ڏيندو نه 15,000. ٻيو ڪم ڪار ٻيو ڪجهه به ڪونهي. ها. چانهه پاڻي ماني بس. بس نه. 15,000 تو ڏيندو. باقي تو هيء بوتل کڻي پنج پنج منٽ ۾ جهنگ جي اندر بيٺو آهين. تون هي ٽينشن نه ڪر. ڇا ٻڌي؟ ها. باقي واش روم ٺهيو پيو. ڀلي پنهنجي سڪون سان پيو ڪج. ها يار عبدالله ڳالهه ٻڌ. ها. تون هل. آئون جيڪو ٿو ٿورو اچان ٿو ته صحيح آ اچان ٿو. ڳالهه ٻڌ، پهرين هڪڙو وٺي ويس گونگو ٻوڙو، ماما هڻي چيپڙ سان ڊاهي ڇڏيو، هاڻي ٻئي هن کي ته پيٽ خراب آ نڀاڳي واري چئي بيهي ئي ڪونه ٿو، هي الائي ڪيئن ڪندو، الله عزت بچائيندو. ماما اڄ تنهنجي لاء ماڻهو اهڙو هٿ ڪيو اٿئي، يقين ڪرين 15,000 پگهار تون هن کي ڏيندين نه، هن کي ڀلو هزار گهٽ ڏئي ڇڏجي مسئلو ناهي. ماڻهو ڪم وارو اٿئي. ها ها ڀلو ماڻهو اٿئي اهو ته هاڻ منهنجي من جان ڇٽي ويندي. السلام عليڪم. ها ماما پيچي ويو اٿئي اهو ماڻهو اٿئي. هي اهو ماڻهو اٿئي. هلو هلو. ڏس ۾ هڪڙي خرابي آهي بس. ڇا ٿيو؟ هن کي ڇا ٿيو؟ هن جو پيٽ خراب آهي جلاب هن ويچاري کي. اهو مسئلو آهي. هو ٻوڙو گونگو. هن کي جلاب. ڪم هلي ويندو ماما. ها ڪم هلي ويندو. واش روم آهي نه پاڻ. ها بس ٿيو آهي. ٿيو آهي. ڪم ڪري بس ڪم ڪري. بابا تون ڌو يا هي ڌوئي واش روم کي. اهو اوهان جو مسئلو منهنجو ڪم هو آئون وڃان ٿو پنهنجي ڪم ڌنڌي تي هاڻي. ماڻهو ملي ويو اٿئي ٺيڪ آهي نه ماما آئون هلان ٿو. باقي آئون شام جو اچان ٿو خرچو پاڻي مونکي ڏجي ٻه ٽي روپيا. ابا فيض پاڻي ڀري آيا. ماما واش روم ۾ آهيان. هٿ ڌوتا آهن نه؟ ها. ابا ڪيڏانهن؟ ماما واش روم مان ٿورو ٿي ٿو اچان واش روم مان. يار هن کي جلاب ڪونه ٿا ڇڏين. ڪهڙو عبدالله ماڻهو مٿي ميڙي ڇڏيو يار زندگي تباهه ٿي. هي ڏينهن به اسان کي ڏسڻا پيا جلاب وارا ماڻهو اسان جي مٿي ۾ لڳا. ها عبدالله ڪونه خير. I am coming پوڙهو هڻي توکي جوتا. طقني مية تشرب وبقلبي لسعد عقرب هاي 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 والله لاخذ حبيبي ولا يصير الدم الاركب. العن ابوك. ايوه.